ادارہ درست آ استعفی بدیاں کہ آؤدا عمران خان ایشانا ہما سبق داتا تا زندگی دیما وتی پیش داشت کنا عوام۔ وقتی تو عوام مینڈیٹ ءَ چوری کنے، تو عمران خان گوشگا کہ منی 180، 170 سیٹ آں۔ تو من ہمیں سمجھگا کہ پورے بلوچستان ءَ یہ الیکشن مشکوک ہے، یہ الیکشن ءَ کس نہ منی اور جرمنی، امریکہ، فرانس، یورپین یونین، تمام ءَ گوشتا کہ اے مستریں مسئلہ جمہوریت ہے، فوج ہے، فوج، یہ کس نہیں۔ ادا جب تک کہ فوج مداخلت اسمبلیان و سیاست ہستے، ای ملک مستحکم نبی، ای ملک ہمیں وڑا چلی۔ تو لہذا من ہمیں سمجھا کہ دوبارہ 22 تاریخ تک یہ بلائیں شریں گپے کہ اسٹے بوتا وائی پیشی، بلے من سمجھا کہ آر او، ڈی آر او آنا پریشر بی کہ غلط رپورٹ مدیاں اور بایدے بلیدے اور تئی تمپے دشتے دوبارہ ہما پولنگ کہ مردمان اعتراض ہے، آ پولنگ آنی ری الیکشن بی۔ اور اگر نہ تو من ہمیں ساریاں گوشتا، انو ہم گوشی کہ نیشنل پارٹی، اختر مینگل، پختونخوا، یہ تمامیں وتی سیٹ کے یک یک سیٹی خیرات داتا، ہمیں خیراتی سیٹ استعفی بدیا اور اسمبلی دیما بلوچستان منندا کہ میں لاش ادا رو اسمبلی یہ ممبر یارا کا وقا مینا۔ اور ہمیں مردم لانگ مارچ بکنا، ڈاکٹر ماہرنگ کی وجہ وڑا برو اسمبلی ڈی چوک ءَ، نیشنل اسمبلی ءِ دیما منندا۔ جب تک کہ تو ری الیکشن نہ کنے بلوچستان ءَ، ما یا ممبر توکا برر کوگا نیلا اور جام بکنا پاکستان ءَ۔ اگر نہ یہ سلسلہ دزی ہے، منا افسوس ہے، تو ہمارا مردمان ہمیں گپ جتا واجہ بلیدے مردم یک جاگہ نہ با۔ ما واجہ ایران دا درا یک جاگہ بوتگا۔ تو وہ گوشتا کہ اگر یک جاگہ بہ بن گڑا میں دزی نبی، گڑا ما شپے 3 بجے دزی کت نہ کنا۔ ما یک جاگہ بوتگا۔ جام محمد بالکل کامیاب ہے۔ آئی لیڈ ہے، آ دیما ہے۔ تو شپے 3 آ روے، اودا پولنگا اور ایف سی کیمپ جنے مان کنے، یہ شرمے گپے یار۔ اگر تو بلوچیت ہے، تو بیت کے جام محمد مبارک باد بداتے اور بگوشتے کہ بھئی اخلاقی طورا عوام منا نہ درتا، منا مسترد کتا، موتی شکست منی۔ تو زبردستی کرے اور یہ زبردستی تئی اجبر جو نہ چلی۔ ظہور صاحب، پسو کو دنیا یاد بکا، اگر سرکارا مارا مایوس کو، ما بلیدے عوام زورا، سیدھا ما اسلام آباد رواں۔ کئی لوگ ہے تو پاکا، ہمودا دھرنا دیا، جب تک کہ میں حق نہ رسی۔ تو مذاق سمجھتا بلیدے عوام۔ 20، 30 سال تو اقتدار سرا ہے، میں یک نوکری دیے، بلیدہ تربت روڈ ہے، 32 کلومیٹر ہے، من گونڈوی بوتگوں، یہ روڈ شروع کتا، من نو پیر۔ ہمیں بلیدہ ماسٹر پلان ہے، ہمیں تو سالی دار نوکری بداتے، مرچی 30 سالا ہر لوگ یا نوکری رسے۔ کئی لوگ یا کہہ رہا، ہچ جاگہ جلوس نبی، ماہرنگی حقا، مینادا جنینانی بلائیں جلوس ہی کریں۔ ما حیران ہیں، واجکار کشائی میں مردم ہے۔ شما دشمن ہے۔ پہ زر تو ریاست بہا کرے، 50 کروڑ ترا دا، کوئی ملکا پہ زر بہا کرے۔ تو ہمیں مینادا چیچو مردم کو آئے۔ یہ انکوائری بکا۔ ہمیں پی سی ہوٹلا حملہ بوتا، مردمی جنگ بوتا مینادے۔ آ ظہور بلیدی ہے کہ؟ آئی چیے؟ تو انکوائری بکا۔ تو بلیدے مردمانا بغاوتا مجبور کنگا ہے۔ او میں مرچی چیلنج دے کہ اگر میں سیٹ ہمیں پشتی پولنگا، ہاں، ری الیکشن نہ بو، ما بلیدے سجے مردم، ما ایران بارڈر رواں پاکستان حالت۔ منتوار واجہ اسماعیل بلیدی صاحب، لک منت۔ نوں ما